إذن عخاتكم ترازان تخمسلي خلي خون نعيقن نابس الماتيوت زمرح نزلو توقوان فوي لومي نزي مستري زوزو أزلوخو كالق موازو أسل زي بلي أبوي انت فليتو أبوي تراح يزفلتو انتاخ قبرن نخن زخل أبوي كم قوالي فتوني انت خوناقن أنا خقاقا يفكر انت قاقا نهلاو هيوتي ناب حدا قابزو اتملكو عيوز غازعني سلام انت عنان فقرن مردداءن عخاتكم يكون كبران انت خاتاتلت منزانتا يوتيوب channel نلومي اتقنጭب بيلنا زقربنا يوت حستو حجنا لكم قريبنا لنا كم زيوم زمسلو تحستات نخترخبو فلما سابسكرايب قورو كابو شير لايك بلو قصلنا نبزانتا እዚ ዛንታ እዚ ክሳብ ሎሚ ኣብ ውሽጠይ ዓቂረዮ ዝነበርኩ ግን ከዓ ከም ሓዊ ውሽጠይ ዝበልዓኒ ዘሎ ሓቀኛ ተጓንፎ ህይወተይ ስመይ ይነግረኩምን ስመይ ከይሓተትካ ተቕርበለይ ዘለኻ በዓል ዋና ዩቲዩብ እሙን ዛንታ ግን ካብ ልቢ ከመስግነካ ፈቱ ሰማዕቲ ታሪክ ህይወተይ ከይሓልፈኩም ኣድምፁን እሞ መፍትሒ ትብልዎ ሓሳብ ኣካፍሉኒ ከምዚ እዩ ታሪክ ህይወተይ حلفت عدي معري 4 عامات حليفوه جزانا صموا بحاتو أبوي نعاز تقامة نجزانا كاب صموا زوج مسيلوه ولا كوا دحر الدي هو تايت عملني بالنتنوره جن كم مفتح إذا حسبه خالي تسويت من زاي أما خيرني جنا قول 10 عامات سجن سلزنوركو عدو 5 الكي مسولني حراي كمال وزاي كلا أمارز أين ورنن كابو حدا ولاد زلوا كم زخنت مس نجرن كع حويد أيخونني خوني لا تسفح حقوسي والتمني نافع عدي الرساس عنون مثلاً بزز مصفتنات تكون تزيفلتكو جن صبوا مزاي أتسفيه مسحجات تزمزات كاباي بحيدة عمتات زعب وده كما حوات تقراربنا أب حدا جزا بحدا ما أدس لن مجوي مثلني ستم حنة توز مسرة تركب مسريتنا بحقون حدا كما يسجن سلازخنا كالأي ود سويته بوي سلازخنا كم حاوي كريو قدنيو قلتيفنا إنا تردادينا تفاتينا لكع كم دك أدون دك أبون تخابيرنا بزحق زين فلالين نيرنا نام مقاسة بحدا نابتمرت بحدا كاوروا ما يكنمز بحدا كوتاس مبزحت يقزي بحدا إنا نحلفو نيرنا كم تكل قزيه زين فلالة ولا حدا معالتو كواس توائسنا ينفلت أنا أديز موتت من زختام سلازخون كعة سويت بويز بلتني حنت كي زالفكو زتقبرا بزد ما سويت بويت فتوى النيرة نعين نودان مع رئات كان خننا جزي هدامي دك 10 سلسة عمت تراخونا أنا نود سويت بوين 10 عمت وسيخنا له دك 10 سلسة عمت كويننا لنا كندز عمت غيرناون سجنا وبهرينا يتغيرن بتعمل قرارب نقلالد نصوت حدا معلتي أبوين سويتون ناب قصر زلو بيتسونا قيشو منتقنيو جزانا كاونا كالقوت رحوق زولنا يرمو كلتينا أولعت جزا خنصنا حدرا تقبلنا معرم عواهي حاويك وزيرا زقرب كوو ودي كالق قص كرئين فتينو بحاليت ولا بسألئي زي ترقوم حدش قص ما انت كرحو دي ولا نخقربو كي نجرة بزيت لما داك تقعني دقاقمة كون زي نبرو نجر أمون قنات خسده بدحرزي ملي أزدق أسكو وليتي أيذكرن قواهي حرقان بخيات بقى سبب زير إني بسموها موعال محدار كون سرحي بقى أتشناي كون زي نورس حتديو نقص علونا يدقمن إلو كوا كرقاق عنا انتفتنا أنا قن كرقاق عيقالكن وشت خبدي قوهرزا أتوخ مسلي قاتلني جلو ما عند أي تخوماتيرا حيا المواتر أبوي سمعن انت نقريوز قبرو نقر يفلت نخبرو كبل زي قبرو نقر سلزي اللي كاب من نقار تقوتي بعيسانيح حجقنا يقالكن نبويك نقرو كمزدلي نتحون حافتن كوينا عبينا قد زقبرن ود سويت أبوي نقريو أقل لبلو قرب صنح انت تبلي بحميتا انت زسمع عمو دحريقو عدي انت تردو يحيش لني انت يبلن كمزر لي تردن كبر هاللي سلزنورو
ኣዴኻ ኸትሕጐስ ዲ መሲሉካ ብስሩካ መዓዚኻ ከምዚ ዓይነት ጫፍ ጽይቅ እናተላቢስካ ኢለ ኣፋጢጠሉ። ሕዚ እውን ሕንኸ ኣይበለን። እዚ ጭካን ኣይኮነን። መልሚለ ዘዕበኹኺ ልዕሊ ኩለን ጽብቕቲ ሂዋን ንኻልእ ወዲ ተባዕታይ ክትኮኒ ፈጣሪ እኳስ ደሰ ይብለን። ኣሽምባን ሃደይ ምናልባት ኣቦኺ ክኽሪ ዝኽእል ግን ሓዳሩ ስለ ዘኽብር ዝወለዶም ቆልዑ ዳግም ዘኻትም ክኾኑ ስለ ዘይፈቅድ ብቐሊሉ ክርድአልና እዩ። ሃደይ እንተኾነት መኻሪተ እያ ኢሉኒ። ለካ ንዓይኒ ጓል ዘኽታም ምስ ኣዲኡ ኾይኑ እዩ ዕድለይ ይጸየቕዎ። መጻኢ እየ ጸልሚትዎ ነቲ ኣለኒ ዝብሎ ቦይ ከባእሰንን ክፈላለየንን እሞ ኣጎላጎል ክተርፍን ህይወተይ ክበላሸውን ገይሩ። ንመን እዩ ግን ዝእመን? ድሕሪ ሰሙን ግና ካልእ ክስተት ተፈጥረ። ሚስጥራትና ሚስጥርነቶም ከብቅዕ ዝገብር ኣጋጣሚ። ዘይልሙድ ኣካላተይ ክለዋወጥ ይፍለጠኒ። ብርግጽ ኣይሓማቕኩን። ወታህታ ምባለይ እውን ግን ኣይፈተኽዎን። ከኣምኖ ስለ ዘይደሊ እምበር ውሽጠይ ገለ ይነግረኒ ኣሎ። የምልሰኒ ምግቢ የጽልአኒ ስለ ዝነበረ ብቐረባ ትከታተለኒ ዝነበረ ሰበይቲ ኣቦይ ብታሕጓስ ክትጭደድ ኢላ ሓደ መዓልቲ ጸዊዓ ኩሉ ነገር ከም ትፈልጥን ነቲ ፍጻመ ብድፊኢታ ክፍጸም ከም ዝገበረትን ሕንኽ ከይበላ ነጊራትኒ። ሰማይን መሬትን ተሓዋዊሶምኒ። ሃደይ እየ ዝብላ እንታይ ትብል ኣለኻ ኣደይ? ንስኺ ኢኺ ናብዚ ደልሃመ ተእቲኽኒ ዘለኺ? ንስኺ ኢኺ ከም ወደደይ ዝኣምኖ ብዝነበርኩ ናይ ሕዚ መጸልመቲ ህይወተይ ናይ ቀደም ኣኽባርየ ኣዚዝክዮ? ድሕሪ እዚ ክቕጽል ኣይከኣልኩን። ዝዛረብ ሞራል ዝጻወር ስምዒት ኣይነበረንን። ደኒነ ድምፂ ዘይብሉ ንብዓት ጠልቂ ሓዘነይ ጠር ዝበፂሑ ዝብላዕ ስተ ገዲፈዮ። ኣቦይ ግን ያስተባሃለለይን ኣነ እውን ኣቦይ ከይፈልጠኒ ወሰን ወሰን ክብል ውዕል ኣማሴን ኣብ ውሻጠ ገዛና ኣኣቱ። በቃ ዳርጋ ገጽ ንገጽ ኣይንረኣይን። ንሱ እውን ብዙሕ ኣይተገደሰሉን። ግን ሓዘነይ ስለ ዝተረድኦም ኣቦይ ኣብ ዘይነብረሉ ሰዓት ብሓደ ኮይኖም ረኺቦምኒ። ክልቲኦም ሕጉሳት ነይሮም። ብሓደ ድምፂ ምጥናስኪ ሕጉሳት ኢና ሕውነት ረጐደ እምበር ኣይፈርስን ኢሎምኒ። ሰበይቲ ኣቦይ ኣስዖ ኣቢላ ኣቦኹ ከይኹርየልኪ ኢልኪ ከይትፈርሕ ዛጓለይ ባዕለይ ከምኡ'ነ እየ። ንሕና ዝጀመርናዮ ኣይኮነን ብዙሓት ብከምዚ ተዋሲቦም እዮም። ንስኸ ጽብቕትማ ንኻልኦት ክትኮነ ኣይፈቅድን። ብጣዕሚ እንደ ዝፈትወክ ዛጓለይ ኣጆ ከይትፍራይ ኢላትኒ ብርህራህን ከሲብና ብዝመስል መንፈስን። ልዕሊ እቲ ዝብለኩም ደንጊርኒ። ኣነ ሕዚ እውን ሓወይ ከም ዝደፈረንን ዝደቐለለይን እየ ዝሓስብ ዘለኹ። ፍጹም ክዋሕጠለይ ኣይከኣለን። ኣቦይ እውን ብቐሊሉ ዝቕበሎ ይመስለንን። ወዮ ኣብ መንጎ ዳኣፍሪሳ እምበር ሓውኪ ሓፍትኻ እናበልዮም ኣዕብዮምና። ስለዚ ነዚ ጥልመት፣ ነዚ ስድነት፣ ነዚ ብዕልግና ከመይ ጌርኩ ቅበሎ? ሕዚ ኣዝየ ተጨኒቐ ኣለኹ። ጥንሰይ ከይንጽሎ ጥዕና ያስግዩኒ። ፈጣሪ እውን ኣይፈቕዶን። ምስኡ ክጻላእ ኣይደለኹን። ዘይንሱ እኳ መጸግዕ ዘይብለይ ይቐጽል ከይብል ከዓ ንሓዳራዊ ርክብና ውሽጢ ኣይቕበሎን። ኣቦይ እውን ዕርዩ ዝንድር ሓዊሰ እንተዘይቀተልኩኩም ዝብል እዩ ዝመስለኒ። ነዚ መፍትሕ ደሊአ ዛንታ ጭንቀይ ዛንታ ዘይንብር ፍጻመ ነጊረኩም ዘለኹ እሞ እንታይ ትመኽሩኒ? ብስሩኸ ከም ኣሕዋት ዝዓበዩ ደቂ ሰብኣይ ኣዶን ሰበይቲ ኣቦን ሓዳር ገይሮም ክቕጽሉስ ማሕበረሰብ ይቕበሎ ዶ? ብስሩኸ ጥዑይ ውላድ ክወልዱ ይኽእሉ ዶ? እስኪ ካብ ጭንቀይን ተስፋ ምቑራጽን ዘውፅአኒ ምኽሪ ለግሱለይ። ስመይ ንባዕለይ ንምኽሪ ንኽጥዕመኩም ግን ገነት ኢልኩም ፀውዕኒ። ኣብ ባይታ ገነተይ ዘጥፋእኹ ብስም ክድበስ። ዝኽበርኩም ተኸታተልቲ እሙን ዛንታ እዚ ዛንታ ስማ ዝቐየረት ሓቀኛ ዛንታ ሓንቲ ንእስቲ እዩ። እስኪ ምኽርኩም ለግሱላ። ከምዚኦም ምኽርን ማዕዳን ዘድልዮም ተጓንፈታት ፍቕሪ ዘለኩም ሰብ ዛናቱ ዛንታኹም ጸሓፉልና።
ንእዝኒ ብዝሕዝ መልክዑ ክነንበልኩም ኢና ከምዚ ዝበሉን ካልኦት ጽቡቕ ተመክሮ ዝህቡ ዛንታታት ፍቕሪ ንኽበጽሓኩም እሙን ዛንታ ዩቲዩብ ቻናል ሰብስክራይብ ገበሩ ነዚ ትሕዝቶ እንተፈቲኹሞ ላይክ ናብ ኩሉ ክባጻሕ ሼር በልዎ ሰናይ ግዜ ፍቕርን ስጡን ፍቕራዊ ርክብ ይግበረልኩም ሰላም